دم، بمقالتي لكن مدحت مقالتي بمحمد. سبحان اللہ۔ واہ واہ، سبحان اللہ۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. فيها يفرق كل أمر حكيم. سبحان اللہ۔ قال رسول الله صلى الله عليه وسلم: شعبان شهري ورمضان شهر الله. سبحان اللہ۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. سبحان، سبحان۔ ہم کو بھی خبر ہے کہ گناہوں کی سزا ہے، لیکن خطا کوش ہمارا بھی خدا ہے۔ سبحان اللہ۔ توجہ میں نے رکھنی ہے۔ سبحان اللہ۔ ہم کو بھی خبر ہے کہ گناہوں کی سزا ہے، لیکن وہ خطا پوش ہمارا بھی خدا ہے۔ زاہد کو اگر نازِ عبادت ہے تو بجا ہے، لیکن پلے میں ہمارے بھی محمد کی ثنا ہے۔ سبحان اللہ۔ لائقِ صد عزت و احترام، سبحان اللہ، واہ سائیں واہ۔ سٹیج دی زینت، فخرِ اہلِ سنت، مجاہدِ اہلِ سنت، سبحان اللہ، سبحان اللہ۔ اساݙے ایں ادارے دے مہتمم صاحب حضرت مولانا قبلہ قاری منیر احمد صاحب سعیدی، دامت برکاتہم العالیہ، اور اساݙی محفل دی زینت، محفل دی رونق، استاد الحفاظ حضرت مولانا قبلہ استاد حافظ عبداللطیف صاحب، اطال اللہ عمرہ، اور اساݙے تمام مہربان، اساݙے جماعتی، بزرگ، نوجوان، ٻچے، جیڑھے اڄ گرم تے نرم بستر چھوڑ تے اڄ اللہ دے گھر وچ لنگھ آیو۔ اللہ محبوب دے صدقے آپاں ساریاں دا آوݨ، ذکر اذکار، سݨݨ سݨاوݨ اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ آمین۔ پیارے دوستو، اللہ دے ذکر دے لکھاں فائدے ہن۔ کئی واری سݨی، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ سئیں فرمیندے، بندے، تساں میݙا ذکر کرو، میں تہاݙا ذکر کراں۔ فرمیندے، شکر کریں، ناشکری نہ کریں۔ نبی سئیں فرمیندن، انا جلیس من ذکرنی۔ فرمیندے، لوگو، جتھاں میں محمد دی یاد ہوندی ہے، اوہا جا میݙے قدمیں نال آباد ہوندی ہے۔ فرمیندے، یاد مناوݨ تیݙے ذمے، ول رنگ لاوݨ میݙے ذمے۔ نبی سئیں دے رنگے ہوئے تساں خوش قسمت وے، جیڑھے گھر بار چھوڑ تے اڄ اللہ دے گھر وچ صرف ہیں واسطے آیو جو پاک محبوب دا ذکر سݨݨ پئے۔ سبحان اللہ۔ سبحان۔ اڄ تک میں او واقعہ سݨاواں جو جیڑھا پاک محبوب دے ذکر ویندے، ول محبوب کیویں اوندے تے کرم کرے۔ نبی سئیں دے رنگے ہوئے، جیویں تساں گھر چھوڑ تے مسیت لنگھ آیو، پہلے آلے وی عاشق ہوندے ہن، جنہاں کوں پتہ لڳ ونڄے ہا جو محبوب دا ذکر پیا تھیندے، گھر آرام کائنا آندا ہا، ول محبوب دا ذکر سݨدے ہن تے آرام۔ سبحان اللہ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، جلال پور پیر والا دے وچ ہک قلندر ہا، رب دا ولی ہا، جیندا ناں ہا حافظ فتح محمد صاحب رحمۃ اللہ علیہ۔ تے آپ 27 رجب کوں جلسہ کریندے ہن۔ پاک محبوب دے معراج دا آوݨ ونڄݨ دا قصہ سݨیندے ہن، تے جݙاں عشاء پڑھ تے جو ذکر چلیندے ہن، فرمائے نے، جیڑھی پرہ ہے او پہلے پھٹدی ہئی، ڳالھ کاݨے دی تے ونڄ مکدی ہئی۔ مخلوق ہے جیڑھی او رکدی نہ ہئی، حضور دے ذکر تے دھرکدی ہئی۔ سڄݨو، پہلے لوکیں کوں شوق ہوندا ہا، میاں جتنی ٻولݨ والے دے قریب ہوسوں، اتنی جھولیاں بھریسوں تے خوش نصیب ہوسوں۔ ہݨ تاں جے جیݙا وݙا آدمی ہووے، پچھی تے ٻہندے جتیاں آلی جا تے۔ لوگ آہدن، ݙٹھی سئیں کتنی مٹیا ہویا ہے، اڳی تے نی آیا، پچھی تے ونڄ ٻیٹھے۔ لیکن ہوندی چالاکی دا تیکوں پتہ کائنی۔ آہدے مولوی جو نماز دا سلام ولیسے، بندہ فور کر تے مسیت کنوں نکتا ویسی۔ لیکن ڳالھ کوں پتہ کائنی۔ میݙے مدنی فرمیندن، المؤمن فی المسجد کالسمک فی الماء۔ فرمائے لوگو، مومن ایویں ہوندے مسیت وچ جیویں مچھی ہوندی ہے پاݨی دی پریت۔ فرمائے جیویں مچھی کوں پاݨی وچ قرار ہوندے، مومن دا دل ایویں مسیت وچ باغ بہار ہوندے۔ تے جیڑھا منافق ہے، او مسیت وچ ایویں بے قرار ہوندے، جیویں پکھی کوں قید پنجرے وچ پھڑکار ہوندے۔ ہݨ توجہ کریں، جے میکوں مسیت وچ قرار ہے، مبارک ای، راضی تیݙے اتے پروردگار ہے۔ تیݙے اتے مدینے دا تاجدار ہے۔ فرمائے نے حافظ فتح محمد سئیں ساری رات حضور دے معراج دا جلسہ منیندے ہن۔ حضور دا آوݨ ونڄݨ آلا ذکر سݨویندے ہن۔ شوق جو ہا لوگیں کوں، لوگ تاں بھڄ بھڄ تے حاضریاں ݙیندے ہن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن معراج مصطفیٰ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے فرمائے نے، ہݨ 27 دی رات اے، رب دی رحمت دی برسات اے۔ 17 بندن وچھا سدیلا وستی کنوں دھرکدے ویندن، اٻاہلے اٻاہلے قدم چیندے پن۔ یار، پہلا لفظ مولوی دے منہ وچ ہووے تے اساں پڄ ونڄوں۔ فرمائے نے، جیڑھے ویلے دھوکڑی پئے مریندن، ہک نوجوان کھڑے جیڑھا دھݨوال اے، اݨ پڑھ اے، سعد مراد، ابھری وی جنگل وچ تے لتھی وی جنگل وچ۔ مچھاں پیاں پھٹدین جوان دیاں، جیڑھے ویلے دھوکڑیاں انہیں دیاں ݙٹھے نس، سݙ مار تے آہدے، وے کاکے، تہاݙیاں شکلیں موریں والیاں تے دھوکڑیاں تہاݙیاں چوریں والیاں۔ یار کون تھیندو؟ ہک ٻڈھڑا الیندے، آہدے وے ٻچہ تھیندے تاں چور ہیسے۔ آہدے واسطہ وے سوہݨے محمد دا، میݙے بھاݨے کنوں پرے مراہے۔ رو پئے ٻڈھڑا، آہدے وے ٻچہ، نسے چور کہیں دے بھاݨے دے، اساں چور اوں بھاݨ پراݨے دے۔ وے چور اوں عشق محمد من بھاوݨ۔ جئیں ویلے مٹھی ڳالھ ٻڈھڑے کیتی ہے، نینگر رو پئے۔ آہدے ݙاݙا ڳالھ تاں تیݙی مٹھی ہے، سمجھ نی لڳدی آہدا کیا ہئیں۔ ٻوتھی چمیندے ٻڈھڑا، آہدے میݙا ٻچہ کلمہ پڑھیے یا کائنی پڑھیا؟ سئیں کلمہ پڑھیا تاں مسلمان بݨیا۔ فرمائے نے پترا، ہیں کلمے والے نبی تے رب کرم فرمایا ہا، ہیں رات وچ رب معراج کرایا ہا۔ عرش کوں اللہ مدنی دا دیدار کرایا ہا، محمد کوں اپݨی ذات دا جلوہ ݙکھایا ہا۔ فرمائے نے ہیں رات دے وچ ویندے پیوں، ونڄݨ آلا ذکر سݨیسے، ول جو دریا ہنجھوں دا وہیسے، لکھ مکالا گناہیں والا دھویسے، ول جو دعا کیتے ہتھ اݙیسے، جیڑھا کجھ منگیسے، اڄ رب کنوں گھن تے ونڄیسے۔ نینگر رو کے آہدے، ݙاݙا، اڄ تائیں ایجھا سوہݨا مجمع میں نی ݙٹھا، سوہݨا ذکر میں نی سݨیا۔ منت لئی ڄلو، میکوں وی نال رلئی ڄلو۔ آکھے نے ٻچہ، ویندے پیوں پیدل، سݨسوں تلے، عشق محمد دا تاں ڄل پیا رلے۔ سبحان اللہ۔ آہدے سئیں میݙی مجبوری اے، میݙا ٻڈھڑا بابا ٻیٹھے، ہوں کنوں موکل گھنو، ول میں ڄلدا۔ مسلمانو، اڄ والے نینگر وانگے تاں نہ ہا۔ اڄ والے جیڑھے پڑھ ڳن، آہدن ابا جے اڳاڑے کنوں ٻیٹھے، پچھاڑے کنوں پئے ویسوں۔ جے ابا در کنے ٻیٹھے، دیوار ٹپ تے پئے ویسوں۔ او پراݨی تہذیب دا اݨ پڑھ نینگر آہدے، سئیاں میں سݨی وداں، جے اماں تے ابا اجازت نہ ݙیون، یمن کنوں مدینے کائنی ونڄیندا۔ او ماء دا آکھیا من، محمد دا دیدار وی کائنی کریندا۔ ڄلو میݙے ابے کنوں موکل منگو، جے موکل ݙیسے تاں میں ڄلساں۔ آکھے نے یار ٻال چنڳا اے، حضور دی چنڳی محفل پئے ویندوں، ڄلوں ویندے ابے کنوں چا پچھوں۔ مسلمانو، جݙاں ڳن سلام ولائے نے، السلام علیکم، وعلیکم السلام۔ حضور دے رنگے ہوئے حضرت جلال الدین رومی فرمیندن، ٻڈھیپے وچ ہر شے کمزور تھیندی اے، حرص تے لالچ جیڑھی جوان تھیندی اے۔ فرمائے نے جئیں ویلے انہاں آکھے، یار تیݙے ٻچے کوں شوق ہے حضور دے ذکر سݨݨ دا، سئیں جے موکل ݙیویں ایکوں گھدی ونڄوں۔ چمک پیا ٻڈھڑا، آہدے او تہاݙے کم آلے تاں کھڑن، میݙا ہک ہے، وہی کوں چٹ کریندو، اوئے ویندو یا دڳا چاواں۔ مارکا تاں پھکے منہ ول ڳن، لیکن مسلمانو نینگر ابے دے سامݨے اچی آواز نی کریندا۔ جݙاں ابا روک ݙتے ول لفظی منہ کنوں نی الیندا، لیکن جݙاں بستر چیندے ونڄ تے بھاݨے دے وچ نیر پیا وہیندے، آہدے میں جیہاں بد نصیب کݙاں ونڄ سڳدے ذکر عربی دے قریب۔ او میں جیہے بدبخت ڄاوݨا کائنی، میں جیہے بدبخت حضور دے ذکر اچ آوݨا کائنی، میکوں تاں محمد متھے لاوݨا کائنی۔ مسلمانو، نیر پیا وہیندے، اماں روٹی رکھ ڳئی اے، نصیب نی تھئی۔ کھیر رکھ ڳئی اے، نصیب نی تھیا۔ جئیں گھر عشق مہمان تھیندے، ہوں گھر سڄݨ مکاݨا۔ جئیں ݙینہہ دی دل ماہی لٹی، پچھے سکھ سکون آرام کیا ڄاݨا۔ مسلمانو، جݙاں روندے روندے ادھ رات تھئی اے، ذات محمد دی مہربان تھئی اے۔ او بھاݨے دے ستے ہوئے کوں میݙے محمد دی جھاگ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن معراج مصطفیٰ۔ اندر جا ہے میرا سوہݨا، اندر آ ونڄو، جیڑھے دوست ٻاہر ٻہندے پیو، اندر تشریف گھن آؤ، سردی اچ نہ ٻہو، اندر انشاءاللہ جا وی ہے۔ تے جیں ویلے رل ٻہسو تاں انشاءاللہ پاکیں دے ذکر دے صدقے اپݨے اتے رحمت وسسی۔ نبی سوہݨے دے رنگے ہوئے میں عرض ٻیٹھا کرینداں، جے سک رکھیو رب چنڳائی کریندے، مٹھا محمد کرم ضرور کریندے۔ فرمائے نے جݙاں روندے روندے ادھ رات ڈھلی اے، شمع نور حضور دی ٻلی اے، جاہ کلھی اے، تھئی میݙے سوہݨے محمد دے نور دی تجلی اے۔ سبحان اللہ۔ سرکار زیارت کروائی اے، فرمائنے نہ روویں مستانہ، تیݙا رووݨ میں محمد کوں مدینے وچ بے آرام کیتے۔ اوئے جݙاں کوئی عاشق میݙے عشق اچ نیر وہا ٻہندے، عرب دا ماہی ݙکھ ونڈݨ کیتے وی آ ٻہندے۔ یارا نہ رو، میں محمد کرم کرینداں، تیکوں جلال پور میں آپ پڄینداں۔ حضور دے قدم چمیندے، آہدے ماہیا، تیݙے آوݨ دا سئیاں میں مشکور ہاں، لیکن میں ڄل نی سڳدا، ݙاڈھا مجبور ہاں۔ وے کیجھی مجبوری ای؟ آکھے کریما سݨداں، تیݙے آل منبر تے چڑھ تے الیندن، آہدن وے میاں، جیندے اتے اماں تے ابا رنجور اے، وے اوندا تاں حج وی نامنظور اے۔ میݙا کریما، جے تیݙے آکھے نال ویساں، ابا جے متھے نہ لاتا، ول کن تے میں منہ کریساں۔ صدقے ونڄاں لجپال محمد توں۔ حضور فرمیندن رو نہ وے مستانہ، مونجھا نہ تھی وو دیوانہ، تیݙی خاطر میں محمد تیݙے پیو کنے میݨ بݨ تے وینداں، تیݙے سانگݨ اونکوں میں آپ منت کرینداں۔ مسلمانو، تھوڑی دیر تھئی اے، ابے دی کوک دروازے تے آئی اے، جݙاں نینگر کونڈی لہائی اے، ابا ٻچے دے ہتھ پیا چمیندے، آہدے جھے پتر دے کیوں نہ ہتھ چم چاواں، وے جیندے صدقے سوہݨے محمد دے درشن پاواں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے تھک تاں نہ وے پئے؟ عاشق بݨ تے سبحان اللہ کرو۔ میں ݙو تقریراں پہلے میں کیتی ٻیٹھاں، ݙو پروگرام میں بھگتائی ٻیٹھاں۔ اے ہݨ تریجھی تقریر کریندا ٻیٹھاں تے ولا کار ٻاہروں آئی کھڑی ہے، ولا اوچ شریف وینداں، اتھائیں تقریر کرنی۔ لیکن ہݨ چس ایویں بݨسے جو جیڑھا لحظہ ہے ولا عاشق آنگے سبحان اللہ۔ جاڳ تے ٻہسو نا سئیں، ولا چس امسے انشاءاللہ۔ تے جیں ویلے ذکر اذکار سݨسیں، ولا اللہ کریسے نندر نہ آسی، ساری رات اللہ اللہ کریسے۔ سوہݨے دے رنگے ہوئے۔ فرمائنے پیو چمدے پتر کوں، پتر چمدے پیو۔ آہدے ابا اے جتنی شان اے، تیں ابے دے طرفوں بلندی ݙتی رب رحمان اے۔ آہدے میں ٻچہ میں تاں نالائق ہم، تیکوں سوہݨی محفل کنوں روکیم، میݙا ٻچہ تیکوں چنڳے پاسوں جھلیم۔ آہدے بابا کائنا کائنا، تاں اے ابے دا شان اے، جے میں تیݙی عزت نہ کریندا، تیݙا آکھیا نہ منیندا، نہ میکوں محمد متھے لیندا، نہ تیں ابے دا رہ ویندا۔ رب کرم نوازی فرمائی اے، میں کنوں تیں ابے دی جو سئیاں عزت کروائی اے، ذات محمد دی ساݙے اتے مہربان۔ مسلمانو، یا تاں جھلیندا پیا ہا، یا ہݨ نیر وہیندا کھڑے۔ آہدے ٻچہ، ہک لحظہ کھڑ رہ، ہمسائے کنوں گھوڑی کرائے تے منگی آواں، نوکر بݨ تے تیکوں پڄینداں۔ اے مسلمانو، سرکار کرم ݙو کیتے ہن مستانے تے، ہک تاں دیدار کرایا ہا، ݙوجھا فرمایا ہا، فرمائے نے نوجوانا، جݙاں توں پڄسیں اتھاں رش ڈھیر ہوسے، تیکوں اڳی تے پڄݨ نہ ݙیسن، لیکن ٻچہ جے تک پڄ سڳیں پڄیں، نہ تاں اچا تھی تے آکھیں حافظا میݙا سنیہا تاں سݨ گھن۔ سئیں او نشانی پچھسے جو کیندا سنیہا اے؟ فرمائے نے آکھیں جیں سنوار دی رات زیارت کرائی ہئی، ہوں۔ تہاکوں کوئی ڳالھ ݙسائی ہئی۔ مسلمانو، جݙاں اے پروانہ، اے مستانہ پہنچے، فرمائے نے حافظ صاحب وعظ مکائی ٻیٹھے، تیاری ہے سویرے حج بیت اللہ دی، لوک مبارکاں ݙیندے پن، حافظ کنوں مکلیندے پن، جے تائیں دیوانہ پڄ سڳے پڄے، ول چڑھ کھڑے منبر دی پوڑی تے، آہدے حافظا میݙا سنیہا سݨ گھن۔ کہیں آکھے سئیاں نوجوان اے، مچھاں پیاں پھٹدین، سنیہا سنیہا کھڑا کریندے۔ حافظ اتھوں ݙٹھے، بھئی ٻچہ کہیں دا سنیہا اے؟ آکھے جیں سوار دی رات زیارت کرائی ہا۔ سبحان اللہ۔ خدا دی قسم ہنجوں نی رکدیاں عاشقیں دیاں۔ اسلم صاحب، اللہ تیݙے ہنجوں قبول کرے، اللہ تیݙے ہنجوں دے صدقے اساݙیاں بیماریاں دور کرے، اللہ اپݨے گناہ معاف کرے۔ اوئے مسلمانا، اندازہ تاں کر، اڄ تاں محبوب دا ذکر سݨ تے روندیں۔ اوئے میݙے محمد دا عاشقا، او کتنی خوش قسمت ہوسن، جینکوں دیدار محمد کرویندا ہا، سنیہے وی لجپال عربی بھیجیندا ہا۔ فرمائے نے یارا، جیں سوار دی رات تیکوں زیارت کروائی اے، ہوں نبی کوئی ڳالھ ݙسائی اے، بس صدقے ونڄاں، حافظ دے عشق توں قربان تھیواں۔ جݙاں عاشق دے منہ وچ وار سوار ہا، خدا دی قسم، حافظ دا مصلے تے پھڑکار ہا۔ تڑپدا پھڑکدا ودا آہدے، ساہ ویلا اے، سر لکھ ݙیساں، میں جیڑھا یار دی ڳالھ سݨاوے، مار گھتے بھاویں نال لیوے، بس یار دا در ݙکھلاوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن معراج مصطفیٰ۔ حضور سئیں دے رنگے ہوئے، فرمائے نے حضور دے ذکر دی برکت اے، جیں ویلے حافظ نیڑے آئے، ݙس وے صدقے تھیواں میݙے نبی کیا فرمائے۔ فرمائے نے مدنی سئیں فرمائے مستانہ، حافظ کوں ونڄ آکھیں، حالی حج کوں دیر کر، وے یارا لکھ حج تے آوݨ ہک پاسے، انہیں عاشقیں کوں سوہݨے محمد دا ذکر سݨاوݨ ہک پاسے۔ حالی دیر لئی رہے، حالی انتظار فرمائی رہے، انہیں کوں میں محمد دیاں عشق دیاں چنگاں لئی رہے، اساں آپے کرم کریسوں، اتھوں آ تے تیکوں خود گھن تے ویسوں۔ ہر نیکی کریں جنت تے جنت دی بہار ملسی۔ جے محمد دا عشق ہویو، ول مرݨ کنوں پہلے سوہݨے محمد دا دیدار۔ یار ایمان نال آکھاں، جے اگر او حضور دے ذکر اچ ونڄݨ اچ روندا پیا ہا، حضور دا کرم تھی پئے تے جیڑھا توں ٹر تے آیا ٻیٹھیں، تیݙے اتے کرم کائنا تھیسی؟ سوہݨے نبی سئیں دے عاشقو، حضور سئیں فرمیندن، شعبان شہری و رمضان شہر اللہ۔ لوگو، اے جیڑھا شعبان دا مہینہ ہے، اے میں محمد دا مہینہ ہے، رمضان میرے اللہ دا مہینہ۔ مسلمانو، 12 مہینے سال دے، کہیں کوں وی کرم تھی سڳدا ہا، کہیں کوں جو آکھن جو میݙا مہینہ، اوندا شان زیادہ نہیں؟ ڳالھ تاں ہے نا نسبت دی سئیاں۔ جے اگر نسبت کوں نہ ݙیکھوں تاں کوئی شے کائنی۔ مطلق چیز دا مقام وکھرا ہے، لیکن جݙاں نسبت لڳ پووے، ول اوندا انجام ہے جیڑھا وکھرا۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے، مطلق چیز ہے نا سئیں، اوندی کوئی مقاتی میں کائنی۔ لیکن جیں ویلے نسبت لڳ پووے، ول شان ہوندے یا کائنا؟ یار، ہک کپڑا ہے، کپاہ ای اساݙی، مل ای اساݙی، دکان ای اساݙی، تھان ای ہکو۔ ہک وچوں تیݙا چولا بݨیے، ٻئے وچوں قرآن دا غلاف بݨیے۔ تیݙے چولے کوں تاں کئی نہیں چمیندا، قرآن دے غلاف کوں چمدیاں کئی۔ فرمایا، مطلق چیز دا مقام وکھرا ہے، جݙاں نسبت لڳ پووے، ول ہوندا احترام وکھرا ہے۔ مسلمانو، کپاہ تاں اوویں کپاہ ہے، جݙاں یوسف نبی دا چولا بݨیے، آکھو ول رب دی اوندے تے وکھری نگاہ۔ اللہ نبی سئیں دے صدقے عمران بھائی، تہاں ساریں دے رزق اچ برکت پاوے۔ جیڑھے رزق حلال اڄ محبوب دے ذکر اچ چلیندے ٻیٹھو، اللہ تہاݙے رزق کوں مزید ودھاوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو جیڑھے ویلے کہیں شے نال نسبت لڳے، اوندی شان ودھ ویندی۔ مسلمانو، جیڑھے ویلے یوسف نبی دا چولا سݙوائی کھڑے، رب اوندا شان ودھائی کھڑے، رب اوندے اتے کرم فرمائی کھڑے، اوندی شان اچ آیت قرآن اچ بھجوائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، جشن معراج مصطفیٰ۔ محبوب دے ذکر ٹھرݨ والے، حضور دے ذکر اچ مسرور تھیوݨ والے، حضور دے عشق اچ مجبور تھیوݨ والے۔ قرآن پیا آکھیندے، اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا۔ یوسف نبی پیا آکھیندے، میݙے بھراوو، حال کھڑے ݙیندو، آہدے کھڑو ویرا، جݙاں دا نکھڑی ابا نیر وہائی ٻیٹھے، یوسف یوسف دا ورد بݨائی ٻیٹھے، تیݙے عشق اچ رو رو اکھیں سفید بݨائی ٻیٹھے، نور اکھیں دا مکائی ٻیٹھے، ڄل ویرا جݙاں تیکوں ابا تکیسے، اکھیں وی ٹھریسے تے دل وی ٹھر ٹھر ویسے۔ آپ فرمائنے، میݙے بھراوو، میں ڄل نہیں سڳدا ابے کنے، کیوں جو میݙے ملک تے کال اے، میں کنے مخلوق دی سنبھال اے۔ ہک لحظہ جے اوڈھر تھیواں، ول عاملے دی وکھری چال اے۔ اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا۔ فرمائنے، بھراوو، میݙا چولا چویجو، ابے دے اکھیں تے ونڄ رکھیجو، میݙے چولے دا ابے دی اکھ تے لاوݨ تھیسے، ڳئے ہوئے نور دا منٹیں وچ آوݨ۔ مسلمانو، جݙاں یوسف دا چولا لایا ہا، منٹ کنوں پہلے نور واپس دھرکدا آیا۔ فرمائنے، معلوم تھیندے مطلق چیز دا احترام وکھرے، جݙاں نسبت لڳ ونڄے ول احترام وکھرے۔ مسلمانو، وال اے جیڑھا اوویں وال اے، لیکن جݙاں لڳا زلف حضور دے نال اے، ایں وال دا ہی وکھرا حال اے۔ تہاݙے کیتے نویں تقریر پکائی ٻیٹھاں تے سبحان اللہ نہ آکھو۔ جانی پاسے والے چوکی دی ٻیٹھے، صحیح لڳا ٻیٹھے۔ حضور کریم دے رنگے ہوئے، حضور دے وال دی وݙی شان اے۔ جیڑھے ویلے جنگ یرموک دی تھئی اے، حضرت عمر دے دور اچ تھئی اے۔ خالد بن ولید پہلے جرنیل ہا، عمر اونکوں سپاہی بݨیندے، ابو عبیدہ کوں جرنیل بݨیندے۔ آہدے، ابو عبیدہ، جتنی دل کرے سپاہی گھن تے ونڄیجو، لیکن ڳالھ سݨ، یرموک کوں فتح کر تے ونڄے۔ مسلمانو، عشق حضور دا ہا نا تے ایمان پکا ہا۔ فرمائے نے 60,000 ٹرے، اڄݨ یرموک تک پڄا کائنی، 80 شہر کافریں دا پہلے کھس گھدے۔ جنگوں کر تے فتح کریندے ڳئے، 80 شہر کھس گھدے۔ کافر ویڑے تھی ڳئے، میاں عرب والے ہݨ اساکوں نہیں بچیندے۔ میاں ہݨ کافر سارے کٹھے تھی ونڄو۔ تے اے مومن ہن جیڑھے ہک ٻئے کول پچھے تے تھیندن۔ جیں ویلے فلسطین تے حملہ تھئے، چوکھے مسلمان ہنیں دے ٻاہروں آلے نے، چوکھے ملک دے حکمران آلے نے، لیکن کافر سارے کٹھے ہن۔ لیکن جیں ویلے کافر کٹھے تھن، ولا 1000، 2000 نہیں بݨیے، لکھ نہیں بݨیے، 7 لکھ کافر کٹھا تھی ڳئے۔ او وے رل تے مسلمان نال لڑوں۔ جیں ویلے 7 لکھ کافر کٹھا تھئے، ابو عبیدہ پہلے جنرل خالد بن ولید نال مشورہ کیتس، آکھیس، خالد آ، اساں انہیں کنوں 80 شہر کھسی کھڑوں، اے چھتے تھئے کھڑن کافر، ہݨ اے 7 لکھ کٹھا ہے، آپاں کنے تاں 60,000 ہے، ایویں کروں، ݙو شہر انہیں کوں واپس ݙے ݙیوں، اے کجھ ٹھڈے تھیون، عمر سئیں دے خط لکھوں، ٻی فوج آوے، چلو زیادہ نہ لکھ تھی تے لڑوں۔ یار آپاں تاں تھوڑے سے او زیادہ ہن۔ لیکن صدقے ونڄاں خالد بن ولید دے ایمان توں، مسکے تے آہدے، کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ بإذن اللہ۔ تھوڑے زیادہ دا فرق نہیں، جݙاں رب مددگار ہوندے، او تھوڑے دا وی ٻیڑا پار۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، آہدے خالد آ ہوش کر، اے تھوڑے ݙوڑے کوئی انوی ویہہ دا فرق کائنی۔ اساں کنے 60,000، انہیں کنے 7 لکھ، لڑوں تے کیویں لڑوں؟ فرمائے نے یار، عشق محمد دی ڳلی کنوں رخ ہٹاؤ نا، قرآن بھلاؤ نا۔ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل۔ جݙاں رب کرم فرما کھڑدے، او چیڑیاں کنوں ہاتھی مروا کھڑدے۔ مونجھے کیوں تھیندو، اڄاں اے ڳالھیں اچ کھڑن۔ جے تاݨی کافر ہن جیڑھے 60 لکھ، 7 لکھ دے وچوں 60,000 فوجی میدان بھیڄ ݙتے نے، او مسلمانو کرو مقابلہ۔ ابو عبیدہ آہدے خالد، یار ڳالھیں اچ وقت ونڄائی، ہݨ او 60,000 آیا کھڑے لڑݨ، ہݨ کیویں کروں؟ آپ مسکن، فرمائے نے مونجھا نہ تھی، انہیں دا 60,000 ہک پاسے، میݙے 60 عاشقیں دی مار ہک پاسے۔ اوئے خالدا ویڑا تھی ڳئی یارا، اوئے کملا تھی ڳئی، اونوں 60,000، اینوں صرف 60 دی مار۔ فرمائے نے یار مونجھا نہ تھی، اوئے عشق دی اکھ کھول تے ݙیکھ، جیڑھا انہیں دا 60,000 ہے، میݙے محمد دا نمک مردار ہے، تے جیڑھا میݙا 60 عاشق ہے، انہیں وچوں ہک ہک میݙے محمد دا وفادار۔ حضور کریم دے رنگے ہوئے، آہدے توں مونجھا نہ تھی، میں 60,000 نال چھڑا 60 بھیڄیساں۔ آپ فرمائے یار ویڑا تھیا کھڑے، جلدی جلدی لک تے چٹھی بھیڄی نے عمر نے۔ سئیاں خالد دے خط لکھو سئیاں، آہدے 60,000 نال صرف 60 لڑیساں۔ سبحان اللہ۔ مسلمانو، چٹھی روانی تھئی ہے، جنگ شروع تھی ڳئی ہے۔ حضور دے رنگے ہوئے، جݙاں چٹھی عمر سئیں کنے پڄی ہے، وقت دا خلیفہ، وقت دا بادشاہ، مسیت دے مصلے دے اتے نندر پیا کریندے۔ جیڑھے ویلے قاصد ونڄ چٹھی ݙکھیندے، عمر سئیں ݙیکھ تے ول مسکن ٻہہ۔ سبحان اللہ۔ کافر رووݨ، اے جیڑھا قاصد ہا، ول رووݨ ٻہہ ڳئے۔ آہدے سئیاں، میں درد مند آلیاں، اے گھن آواں چٹھیاں، تساں کھلدے وی نہ ہالے وے۔ آپ فرمائن، یار میکوں اللہ دی قسم ہے، نمھی کھلیا تیݙی تحریر کوں ݙیکھ تے، میں تاں مسکدا ٻیٹھاں محمد پیر کوں ݙیکھ تے۔ یارا، متاں سمجھیں چھڑا نندر فرمائی پیا ہم۔ جݙاں میکوں نندر آئی ہے، خواب دے وچ میکوں محمد زیارت صلی اللہ علیہ وسلم۔ میݙا عمرا، یرموک کنوں چٹھی امدی پئی ہے، مونجھا نہ تھیویں، فتح تاں ساݙی پہلے تھی ڳئی۔ یارا میکوں ہݨ ݙس، آکھیں تاں مناں تیݙی تحریر کوں، آکھیں تاں مناں محمد دی تقریر کوں۔ میرے قاصدا فکر نہ کر، میرے عاشق تاں آوݨ والے ہوسن۔ فرمائے جئیں ویلے حضور دے رنگے ہوئے او 60,000 نال 60 عاشق لڑیے، بھلا بݨیا کیا؟ فرمائے جیڑھے ویلے جنگ تھئی اے، انہیں دے اوݙوں مردے ڳن تے ٻئے رلدے ڳن۔ جݙاں جنگ فتح تھئی اے، عاشقیں وی ڳݨیے تے انہاں کافریں وی ڳݨیے۔ جݙاں انہیں ڳݨیے، انہیں دے صرف پنج شہید ہن، 55 مسکدا کھڑے، لیکن انہاں دے وچوں ہکڑے مردے ڳن، ٻئے رلدے ڳن۔ جݙاں گنتی کیتی نے، 1,40,000 کافر فی النار ہا، محمد دے عاشقیں وچ لکھ لکھ مسکا۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، خدمت مصطفیٰ، مصطفیٰ۔ نبی سوہݨے دے رنگے ہوئے جئیں ویلے جنگ فتح کر تے آئے نا، حضرت عمر سئیں فرمیندن، خالدا، یار حال تاں ݙیوے، اے 7 لکھ نال 60,000 کیویں لڑیو وے تے کیویں جتیو وے؟ سبحان اللہ۔ آہدے سوہݨا، میں تاں ہم نہ سئیں سپاہی، جرنیل توں ݙیہدا ٻیٹھا سئیں، ابو عبیدہ کن پچھ، ایہو ݙیہدا ٻیٹھا۔ سبحان اللہ۔ ابو عبیدہ آہدے میں کنوں نہ پچھ، خالد کن پچھ۔ سبحان اللہ۔ خالد آہدے ابو عبیدہ کن پچھ۔ ابو عبیدہ آہدے ہیں کنوں پچھ۔ سئیں نو تلواریں چا تے ڳئے، ہک تلوار چلیندا ہا، لڑدے لڑدے تلوار تڑیندا ہا، ول ڳن بچ ویندا ہا، اوکوں سٹ گھتیندا ہا، ول ایویں بغلے وچ ہتھ پیندا ہا، تلوار دے وچ سر ویندا مریندا ہا۔ سئیں نو واری آئے، نو واری ڳئے، پچھ ہیں کنوں اویجے تلواری وچ، سئیں زخم تاں زخم، چیر ہی نہیں لڳا۔ فرمائے ݙس خالدا، کیجھا تیݙے وچ کمال ہے؟ رو تے آہدے مارکا، متاں سمجھو میݙے وچ کوئی کمال ہے یا میݙے وچ کوئی جمال ہے۔ کائنا کائنا، میݙی ٹوپی وچ سیتا ہویا محمد دا۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، مصطفیٰ۔ اے مارکا، متاں سمجھو میݙا کمال ہے، اے ہوندا کمال ہے جیڑھا بی بی آمنہ دا لال ہے، جیندے صدقے فتح ݙیندا رب ذوالجلال۔ معلوم تھیندے مطلق چیز دا مقام وکھرا، جݙاں نسبت لڳ پوے ول انجام وکھرا۔ حضور دے رنگے سرکار فرمائے، شعبان میݙا مہینہ۔ نسبت ہے نا حضور نال۔ تھک پئے نا سئیں۔ سبحان اللہ۔ حضور کریم دے رنگے ہوئے۔ حضور فرمائے، شعبان میݙا مہینہ ہے۔ یا رسول اللہ، شعبان دے وچ کوئی خاص کلام ہے؟ فرمائے نے، شب برات ہے، ایندے وچ تھیندی میݙی امت دی نجات۔ فرمائے نے، لوگو، ہیں ݙیہاڑے نندر ونڄیجو، سویرے کوں روزہ ضرور رکھیجو۔ یا رسول اللہ، کیوں جاڳوں، کیوں روزہ رکھوں؟ فرمائے نے، مقدر بدلاوݨ دی رات ہے، نصیب چمکاوݨ دی رات ہے۔ اڳے پچھے یکا بندہ رب کوں سݙیندے، رب رات دے آخری حصے وچ کرم کریندے، ول بندے کوں سݙیندے، لیکن ہیں رات دے وچ رب کریم ست اسمان چھڑیندے، پہلے اسمان تے آ ویندے، مغرب کنوں لا فجر تک سݙیندے، آہدے میݙے بندے، یکا توں ہاں سݙیندو، اڄ میں سݙیندا ٻیٹھاں۔ اڄ میں رب کرم کریندا ٻیٹھاں۔ او میݙے بندے، جے دوا گھن گھن تھک ڳیو، بیماری نی ویندی، اڄ چھوڑ ݙیو حکیم کوں، آؤ اڄ ݙکھ سݨاؤ اپݨے کریم۔ فرمیندے، جے اگر بیمار ہیں، میں تیݙی بیماری ونڄیساں، جے ݙکھ ہیں، تیݙے ݙکھ مٹیساں، جے بکھ ہیں، تیݙی بکھ ونڄیساں، بے اولاد ہیں، اڄ جھولی وچھاوݨ تیݙے ذمے، پتر سوہݨا ݙیواوݨ میݙے ذمے۔ مسلمانو، سرکار فرمیندن، ساری رات رب سݙیندے، تے جیڑھا اوندے اڳوں جھک ویندے، عرش والا رب تاں ول نسلیں کوں وی رنگ لا چھوڑے۔ میݙے نبی سوہݨے دے رنگے ہوئے، وقت زیادہ تھی ڳئے، میں تہاکوں زیادہ دیر نہ ہرواواں، لیکن میݙے محبوب کریم دے رنگے ہوئے، اڄ دی رات اچ انعام ملسے۔ سرکار فرمائے، جئیں ڄاوݨے اوندا ناں لکھیج ویسے، جئیں مرݨے اوندا ناں لکھیج ویسے۔ لیکن جے اگر نیت چنڳی ہووے نا سئیں، تے چنڳی محفل اچ بندہ ٻیٹھا ہووے، بھلا جیندا آکھیا منی ٻیٹھا ہووے، او کریم ول فیصلے چنڳے کرے۔ کریم دے رنگے ہوئے، حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دے بارے آمدے، آپ فرمیندن جو ہک موقع میں رستے کنوں پیا گزراں، فرمیندے ویندے ویندے میں جو نگاہ اٹھائی اے، میݙی دید ہک پہاڑ تے پئی اے، میں ݙٹھم عجب رنگین نظارہ اے، سارا پہاڑ گسمیلا، چوٹی والا پتھر چٹا تے وݙا البیلا۔ فرمائے نے میں عرض کیتی ہے، میݙا کریما، عجب رنگ ہن تیݙی قدرت دے۔ اے سارے پہاڑ تے پیل وسائی ٻیٹھیں، اے چوٹی والے پتھر کوں کیوں چٹا بݨائی ٻیٹھیں؟ اللہ سئیں فرمایا، میݙا نبی عیسیٰ، اتھائیں تعجب نہ کر، ول پہاڑ تے چڑھ آ، اساں ول اپݨی قدرت دے ٻئے رنگ ݙکھاؤں۔ فرمیندن، جئیں ویلے میں پہنچاں پہاڑ تے، اللہ سئیں فرمائے، ہیں پہاڑ کوں آسا تاں مار۔ فرمائے، قسم رب دی، جݙاں آسا ماریم، پہاڑ پھٹ ڳئے، میں ݙٹھم ہک چٹی ݙاڑھی والا بزرگ اے، چہرہ نور علیٰ نور اے، عبادت اچ جوان بھرپور اے، تے بے مس میں ہتھ چئی ٻیٹھا تازے انگور۔ آپ فرمیندن، موسم ایہو جیہاں جو انگور کتھائیں ہے نہیں کائنا، ہے پتھر، انگور چئی ٻیٹھے۔ حضور دے عاشقو، میں تہاں کنوں پچھداں جو پتھر کوں چوکھے دروازے آہدن؟ اے تئیں کنوں تاں پچھدن جو شب رات تے ختم پیا ݙیویندیں، جمعراتی پیا کریندیں، قل خوانیاں پیا کریندیں، اے میلاد پیا کریندیں، کون ویندے تے پڄا آندے؟ کیا قبر دے دروازے لڳے کھڑن جو پڄا آندے؟ بھلا ہوں کنوں پچھ جو مولوی، ایمان نال ݙس ہاں جو پتھر دے وچ کیڑا ہووے، اکھے رب قادر ہے، ہوں کوں وی رزق ݙے۔ اچھا، قادر ہے، اللہ سئیں رزق ݙیوݨ والا ہے، ہوں کوں ݙیندے، اکھے سئیں رب سئیں دی اے قدرت دے تے ݙیکھ تے توں اعتراض پئے کریندو، شک پئے کریندو، اوئے پتھر اچ پڄاوے تاں پڄا سے۔ پتھر اچ دروازہ کائنی، پتھر اچ رستہ کائنی، جیڑھا رب پتھر اچ ݙیوݨ تے قادر ہے، قبر اچ ݙیوݨ تے تاں قادر ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمائے، میں ݙٹھم چہرہ نورانی، فرمائے نے ہتھ تے انگور چئی ٻیٹھے تے اللہ اللہ لائی ٻیٹھے۔ فرمائے نے میں پچھے، میں نینگرا، وے بزرگا، کون ہیں توں؟ سئیں اتھاں کݙاں دا ٻیٹھیں؟ آہدے سئیاں، جݙاں دا رب میکوں بݨا چھوڑے، رب اتھائیں ٹکا چھوڑے۔ اے ٻانہا اوندی یاد کوں اتھائیں منڈا چھوڑے۔ عرشیں والے رب کھاوݨ پیوݨ دا انتظام اتھائیں فرما۔ فرمائے نے چوکھا عرصہ گزر ڳئی۔ آہدے میݙا کریما، 400 سال گزر ڳئے۔ 400 سال گزر ڳئے، رب رب ٻیٹھا کریندا۔ آپ فرمائے نے میں آکھے میݙا ربا، جیڑھا عبادت کریندے، ٻاہر جھاتی نی پیندا، نامحرم عورتیں ݙے نگاہ نی رلیندا، سئیں غلط نی تلیندا، کہیں دا حق نی مریندا، کہیں دے رقبے تے قبضے نی پیندا، کہیں دا دل نی ݙکھیندا، کہیں دا گلہ نی کریندا۔ سئیں جئیں عبادت کریندے، جیڑھا گزاری ٻیٹھا 400 سال، اوندے نال باقی دا عبادت دا پڄݨ تاں محال ہے۔ عرشیں توں ٻولیا رب ذوالجلال ہے۔ اللہ فرمائے، اٻاہلا نہ تھی میݙا نبی، او تیݙے بعد اپݨا نبی سوہݨا محمد بھیڄیساں۔ اوکوں جیڑھی امت ݙیساں، انہاں کوں شب برات ݙیساں۔ او جیڑھا نبی دا امتی نندر ونڄیسے، رب دے گھر وچ ویسے، صرف 5 منٹ دے وچ ݙو رکعت نماز نفل نبھیسے، ایندا 400 سال ہک پاسے، نبی دے امتی دے ݙو نفلیں دا کمال ہے۔ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ ایمان نال آکھو، 400 سال کتھاں، 5 منٹ دے وچ ݙو رکعت دا کمال کتھاں۔ لیکن اے وی سوچیں جو تیݙا میݙا منہ سوہݨا کائنی۔ اے منہ والے دا منہ ہے نا۔ سوہݨے نبی سئیں دے صدقے کرم ہے نا، جو صحابہ جو روندے ٻیٹھے ہن، سئیں، ٻنہیں دیاں تاں ہزار ہزار سال عمراں، سئیں، انہیں دیاں تاں اتنی نیکیاں، اساݙی تاں سئیں 60، 70 سال ہی اوکھی ہے زندگی، بھلا کیویں اساں افضل سے؟ فرمائے نے، محبوبا مونجھا نہ تھی، ایجھا راتی بݨیساں، ہکی رات اچ 1000 سال کنوں ودھا چھوڑیساں۔ کیندا ہے؟ آکھو سوہݨے نبی حضور دے صدقے کرم ہے۔ تے جیڑھے محبوب دے صدقے کرم ہے نا سئیں، ہوں محبوب تے درود پڑھݨ نال ہی محبوب دا دل ٹھردا۔ اے جیڑھی آیت درود ہے نا سئیں، ان اللہ و ملائکتہ، اے آیت درود ہے جیندے وچ اللہ سئیں ایمان والے کوں حکم کریندے جو درود پڑھو۔ ایہا آیت ہی شعبان دے وچ اتری۔ تے حضور دے رنگے ہوئے اڳے پچھے درود پڑھو نا، بزرگ فرمیندن، گھٹ ثواب ہے، تے جے ہیں مہینے درود پڑھو ولا ودھ ثواب۔ بلکہ حضور دے رنگے ہوئے فرمائے نے، جیڑھا شعبان دا روزہ رکھیسے، شعبان دا، توجہ میں نے بس ڳالھ مکا۔ حضور کریم فرمائے نے، جیڑھا شعبان دا روزہ رکھیسے، روزہ نال سارا ݙیہاڑا نبھیسے، افطاری the time تھیسے تے صرف 100 دفعہ ہی نہ، 1000 دفعہ ہی نہ، 100000 دفعہ ہی نہ، فرمائے نے ترے دفعہ، صرف ترے دفعہ، ترے دفعہ سوہݨے محمد تے درود بھیڄیسے۔ فرمائے نے جݙاں مرسے، اللہ سئیں دی قبر تے جنت اچوں ݙاچی بھیڄیسے، ول اونکوں عزت نال اوندے تے سوار کریسے، ول جنت داخل کریسے۔ آکھیسے او بندہ ہے جیں شعبان دا روزہ رکھیا ہا تے میݙے محمد تے درود پڑھیا۔ کریم دے رنگے ہوئے تاں ترے دفعہ دا ثواب ہے، تے جیڑھا روزانہ ہزاریں دے پڑھدے، اونکوں کتنی؟ کریم دے رنگے۔ ونڄے ہوئے، اللہ جے اگر فرصت ݙیوے، اڄ رات جاڳدے گزارو، روزہ وی رکھو۔ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ، اڄ لوگ اکھیندن نا سئیں، اے تاں بدعت پئے کریندن۔ او نامرادا، نفلیں پڑھݨ، ایندے وچ کیا بدعت ہے؟ تاں چنڳی بدعت ہے۔ اساں نفلیں پڑھوں اساں، خرچہ کروں اساں، پروگرام کروں اساں، تے تیکوں ڈھڈ درد کیوں ہے؟ بھئی جے اگر گھر سم تے موبائل تے ٹک ٹاک ݙیکھن وے تاں خوش تھیندیں، فیس بک ݙیکھن تاں خوش تھیندیں، فلم ݙیکھن تاں خوش تھیندیں، تے جیڑھا محمد دے گھر، اللہ دے گھر اچ آ تے محمد دا ذکر سݨے، تیکوں اتھائیں عذاب کیوں ملدے؟ لیکن حضور دا رنگیا ہویا جیڑھا نی منیندا نا سئیں، قرآن دے آیتاں جو کھول رکھوں آہدے ایمان کائنا ہوسی۔ تے جیڑھا منݨ والا ہے، او آہدے میݙے محبوب دا جیڑھا فرمان ہے، اساݙا تاں ہمیشہ کیتے ایمان ہے۔ حضرت حسن بصری، بس میں ڳالھ مکا ݙتی ہے۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ آپ فرمیندن جو 30 صحابہ دی میں زیارت کیتی ہے، تے 30 صحابہ میکوں ݙسے جو لوگو، جیڑھا ہیں رات دے وچ 100 رکعت نفل ادا کریسے، ہر رکعت اچ الحمد کنوں بعد 10 دفعہ قل ہو اللہ احد، قل شریف فرمانے تلاوت کریسے، جݙاں 100 رکعت مکیسے، اللہ سئیں 70 دفعہ نگاہ رحمت نال اوکوں تکیسے۔ یارو، ہک نگاہ ہی مل ونڄے رب دی تے ٻیڑے پار تھی ویسن۔ فرمائے نے ول ہک ہک نگاہ دے بدلے اللہ سئیں بندے دی 70 70 حاجت پوری کریسی۔ فرمائے نے گھٹ کنوں گھٹ، ادنیٰ کنوں ادنیٰ حاجت جیڑھی، اوندے سارے گناہ معاف کر۔ یار سارے گناہ جو مٹ ونڄن ہک رات اچ، تے ول بندہ آکھے جو میاں بس میکوں نندر پیاری ہے، بدبخت ہے، بخت آلا کائنی۔ بخت آلا او ہے جیڑھا اڄ رات نندر ونڄیسے، ساری رات رب رسول دے ذکر اچ وقت لنگھیسے۔ اللہ نبی سئیں دے صدقے تہاکوں سلامت رکھے۔ میری پیاری جماعت، میرے ݙاڈھے مہربانو، اللہ تہاکوں خوش رکھے۔ جیڑھے محفلاں وی سجیندو، امدے وی ہیوے، دل وی ٻدھویندو۔ اساݙے حافظ صاحب کوں اللہ سئیں عمر دراز عطا فرماوے، اللہ ایندے ٻچیں دی خیر فرماوے۔ جیڑھے دل ٻدھویندن جو اچھا کوئی چندہ ݙیون تے بھاویں نہ ݙیون، جیڑھے کھٹ پوسن اساں رلا چھوڑیسوں۔ اساݙے حاجی مرید صاحب کوں اللہ خوش رکھے، آپ وی رل پمدن، رزق حلال اپݨا خرچ کریندن۔ اساݙی ساری جماعت دا حصہ ملیا ہویا ہے۔ اللہ سب دے رزق اچ برکت پاوے۔ نبی دے رنگے ہوئے، ڳالھ مک ڳئی ہے، ہݨ لنگر چلسے، دعا منگسوں، لیکن ہوں کن پہلے اے میݙے نال دا ساتھی ہے تے غریب نعت خواں ہے، اے صرف 2 منٹ نعت چا پڑھے۔ اے اڄ دی رات جیڑھا صدقہ کریسے، ہوندے کیتے خوشخبری۔ اے ول اڄ دی رات محبوب دا ثنا خواں سمجھ ایندی خدمت چا کریسو، ول درود و سلام، ول ختم تھیسے، ول ساری رات قرآن ہی پڑھو، ذکر اذکار ہی کرو۔ انشاءاللہ میں وی تقریر کر تے اللہ دے ولوں خیر تے جلدی ول امداں۔ اللہ تہاݙی تے میری حاضری قبول فرماوے۔